таҳрир хурдаи қонун дар бораи маҷлисҳо, гирдиҳамоиҳо, намоишҳо ва раҳпаймоиҳо аз сӯи Маҷлиси намояндагони Тоҷикистон пазируфта шуд. муаллифони тарҳ мегӯянд, ки қонун соли 1998 қабул шуда буд ва дар робита ба чолишу равандҳои муосир ба таҳриру такмил ниёз дошт. ҳаводиси моҳи гузашта, талоши гурӯҳи 24 барои ташкили гирдиҳамоӣ дар шаҳри Душанбе бори дигар нишон дод, ки ҳукумати Тоҷикистон барои ҷилавгирӣ аз ҳар эътироз аз чораҳои шадид кор мегирад. дар ин бора дар маҷалаи Чашмандоз суҳбате дорем бо сиёсатмадорони ватаниву минтақаӣ ва меҳмонон дар студияи радиои Озодӣ дар шаҳри Душанбе. Саймуддин Дӯстов, раиси маркази таҳлилии Индем ва Раҷаби Мирзо, рӯзноманигор ва фаъоли ҷомеаи шаҳрвандӣ. меҳмонони азиз, ба барномаи мо хуш омадед. аммо ибтидо биёед ҳамроҳ суҳбати Саттор Холов, муовини раиси кумитаи тартиботи ҳуқуқӣ, амният ва мудофиаи Маҷлиси намояндагонро бишнавем, ки бо дархости мо тарҳи қонунро шарҳ додааст. мақсад аз пешниҳод кардани лоиҳаи қонуни мазкур аз он иборат аст, ки пеш аз ҳама аз таъмин намудани, яъне амин гардидани талаботи моддаи 29 Конститутсияи сарқонуни ҷумҳурии Тоҷикистон, ки ба шаҳрвандон ҳуқуқи озодона гузарондани чорабинаҳои уммавиро яъне медиҳад, амали кардани он ба сабаб гардад. бояд қайд кард, ки қонуни амалкунанда, яъне қонуни ҷумҳурии Тоҷикистон дар бораи маҷлисҳо, гирдиҳамоиҳо, намоишҳо ва роҳпаймоиҳо, ки соли 1998 қабул карда шуда буд, ҳарчанд ки 2 маротиба соли 2011 ва 2013 ба он тағйиротҳо дохил шуда бошад ҳам, бинобар пешрафти ҷамъият, читаваре ки мо медонем, қонун ин як чизи шахшуда нест ва такмил меёбад ва бояд ба талаботи имрӯза ҷавобгӯ бошад, пешниҳод карда шуд. хуб, ин суҳбати Саттор Холов буд, муовини раиси кумитаи тартиботи ҳуқуқи, амният ва мудофиаи Маҷлиси намояндагони Тоҷикистон. Саймиддин, шумо дар бораи қонуни таҳриршуда чӣ назар доред ва ин тағйирот аз нигоҳи шумо ба чӣ хотир аст? бубинед ки муаллифи ин тағйирот ва иловаҳо ба ин қонун худи ҳукумати ҷумҳурии Тоҷикистон. از ویژگی‌های حکومت فعلی تاجیکستان فرق بی‌نهایت زیاد بین شعارپرستانی‌ها و عملکردها است. یعنی میان شعارهای حکومت فعلی تاجیکستان، میان قانونگذاری و طلباتی که در و حقوق و آزادی‌های مردم که در سرقانون کشور درج یافته‌اند و عملکردهای حکومت فعلی فرسخ‌ها دوری وجود دارد. چون این طرح از جانب مسئولان حکومت تهیه شده است، اون مثل خیلی از طرح‌های قانونگذاری تاجیکستان یک قانون بازی، یک کاغذ بازی بیشتر نیست. درست است که در قانون قبلی مثلا مقداری نفران گردی هم آمده ذکر نشده بود و تغییر دیگری که این حال گفته می شود گویا همون است که در شهرهای کلان، در شهرهای بزرگ اجازه گردی همایی از جانب رهبریت ولایت یا شهر داده می شود و اگر همین شتاب زدگی یا محابات کردن رسانه‌های خبری را ما به اعتبار گرفت، پس گفتم ممکن است که شاید منظور حکومت همین بود پیش از انتخابات پارلمانی نوبتی که به جهانیان نشان بدهد که تا اندازه که به نیازهای مردم، به خواسته‌های مردم نزدیک. و قبل از اون که با صحبت با مهمانان در استودیوی آزادی در شهر دوشنبه برگردیم، باز یک نوار از پارلمانت. از وکیل مجلس نمایندگان و رئیس حزب نهضت اسلامی تاجیکستان محیدین کبیری سوال کردیم که قبول این قانون از نگاه او تا کجا ضرور بود. من فکر میکنم که هدف اصلی از قبول این قانون در تحریر جدید
این تنظیم و دقیق کردن بیشتری مسئله گردهمایی است، چون بالاخره همه درک کردن، هم مقامات هم جامعه که دیر یا زود حتما در جامعه دموکراتیک که تاجیکستان خود اعلام کرده است باید این مسئله مثل گردهمایی برگزار می شود و خوب است که همه مسئله دقیق باشد. حکومت داند صلاحیتش چی است، حزب‌های سیاسی دانند، شهروندان دانند، تشکیل کننده ها آگاه باشند از قانون و این به همه کمک میکنه. من فکر نمیکنم که هدف اینجا محدودیتی بیشتر است، چون مقایسه‌ای که من کردم از قانون قبلی و قانون الان قبول شده در بعضی مسائل بهتر شده است و دقیق‌تر شد معیارهای قانون. البته بعضی مشکلات وجود دارد. برای مثال تشکیل کننده باید 15 روز قبل از برگزاری راهپیمایی و گردهمایی باید که با مقامات دولتی عریضه پیشنهاد کند. شما تصور کنید که بعضی مسائل هست که ماهیت خود را در یک هفته در 3 روز حتی از دست می‌دهند. محیدین کبیری بود، وکیلی مجلس نمایندگان تاجیکستان. خب ما درباره ناراضگی شهروندان از سیاست حکومت زیاد میشنویم و بعضی ها میگویند کرد به استخوان رسیده است و مردم آمادند که هر لحظه به نشان اعتراض به خیابان ها بریزند. اما ببینید این ناراضگی ها از سیاست دولت سر همان دسترخوان یا به اصطلاح در کوخنه باقی میمانند و طوری به نظر میرسد مردم خواهش در خیابان ها جمع آمدن را ندارند. آقای دوستوف، از نگاه شما سبب چیست؟ ترس زندانی شدن و از جای کار محروم ماندن، ترسی که از زمان جنگ شهروندی باقی مانده است، یا مصالحه کاری و خیرتمندی و صبوری ازلی مردم، یا خب یگان سبب دیگر؟ و من فکر میکنم که سبب اساسی این خودی پس بودن معرفتی سیاسی مردم است و دوم فشار حکومت ها. البته فشار حکومت ها و همچنین غصب محیط اطلاعاتی در این کشورها از جانب رسانه‌های دولتی و حکومتی به همین آورده رسانده که مردم برای حقوقهای خود تلاش نمی‌کنند و همیشه در مقطع هم همین اندیشه را ایجاد که مردم باید در وقتی برای تامین تلاش‌های خود باید که حکومت مبارزه کند، ولی اصلا اینطور نیست. برای مثال قانونگذاری تاجیکستان پیکت‌های یک کسه را منع کرده است، حالا که ده‌ها مسئله‌های وجود دارند که مردم با نشان اعتراض یک نفری نتوانستند نزد این یا آن وزارت برآیند و همین طریق به حکومت رسانند که آیا سیاست‌های همین وزارت و یا این شرکت دولتی تا کجا درست است. اگر شرکت برق تاجیک سطح اداره دولتی را به سطح ماندن نمیتواند که آن جوابگوی طلبات مردم حداقل در پایتخت در مرکز فرهنگی سیاسی تاجیکستان باشد، پس چرا ما امکان نداریم که امروز شهروند میرزاید باید نزد برق تاجیک و گوید که من این خیلی طلب دارم. رجب میرزا، شما در این باره چی نظر دارید؟ ولی من فکر میکنم که حالا پتانسیل اعتراضی مردم تاجیکستان متاسفانه معلوم نشده است، برای حکومت معلوم نشده است. هنوز هم حکومت نمیداند که تا کجا از سیاست ها اقدام های حکومت مردم واقعا جانبداری میکنند یا اونها همون طوری که در صحبت های رسمی گفتن شاید شکرانه یا برآمدن سیاست شکرانه. اما در اصل ما اگر ببینیم و یک مانیتورینگ انجام بدیم و ببینیم که طی چند سال اخیر در کدام شرایط در کدام شکل اعتراض های مردم سر زدن، خیلی چیزها برامون روشن می شود. چون ما دیدیم که طی چند سال اخیر اگر به نظر بگیریم مثلا همون سالی 1996 که حکومت فعلی تاجیکستان با یک نمود اعتراض در شمال تاجیکستان روبرو شد و باعث برکنار شدن چند نفر شخصیت‌های کلی از قبیل سردار ریاست کارهای داخلی و چند شعبه کارهای داخلی هم گشته بود. این یک اعتراضی قومی بود. اما بعداً اعتراض‌های نسبتاً سیاسی
اگر ما با نظر گیریم که همون سال 2006 صورت گرفت، یعنی با برگزار کردن یک پیکت که اون هم خیلی بدرد از جانب حکومت قبول کرده شد، بعدا در سال 2006 صورت گرفت با تشکیل شدن گردهمایی‌ها در بدخشان تاجیکستان و با وجود آمدن یک قدر مثلا مشکل‌های دیگر در شرق کشور و همچنین در منطقه کولاب در ماه مه. و باز هم چند اگر اعتراض‌های دیگر صورت گرفته بودند، بیشتر خصوصیتی اجتماعی داشتن، اجتماعی اقتصادی داشتن. تشکر از همصحبت‌های ما در استودیوی رادیوی آزادی در شهر دوشنبه. سیمودین دوستوف، رئیس مرکز تحلیل این دین، و رجب میرزا، روزنامه‌نگار و فعال جامعه شهروندی. در این نشر مجله چشمانداز درباره طرح نوی تحریر خورده قانون درباره مجلس‌ها، گردهمایی‌ها، نمایش‌ها و راهپیمایی‌ها صحبت می‌کردیم. خدا نگهبان شما.